أبزنا شود نوحن زحل زمولا ورح تحساس سماي بدا بنا تشفينو كخبر كله أوش تأزلو مستر دما كون العلي خبرني بمسكوت كوينة نتزود أزلو برد نتعزكو هوتي كمزي برد زي صعدا نصهن كتمثل كندا يمتمنه جن أيكونت هوتي بحبو اسمعيتا استحلالخه بأشخ استملئت من قد خوينا يعلا هنا حفتيا نعي كاب حفتنا دعلي كأنبر نابزي نهاجر كمص كل نجار كتعمل لي إذا زرقي حستقبلتني كما دخوينا زحاليت اللي ملكوتيا نسان تخلي أزياء تفكره نسود ما سوايا نايك الكيدان بصايا جن كما يلخ قلصو اتين هنا سوهاب فقري زي مفلات ناب لبي كسرت جميرو اما جمرتا نحاوخ ايو الى نرأسي يتهلا نيره جن اتي اتوكرؤو اتي ترئيتو اتي هنا ابزي تهلو لغزي زنقرن حشقشق كلو كاحونت حليفو ابكالئ مدرق بزيو تغلاي كابتنو برند علي ردأني الله جن هنا بصراحة وطراب زلاتو غزي اب سفيح كف مبالي خوينا نصحي شودنا تصبنا خنعلل كلنا نسواب عيني زريو نجر كال نيرو صارون نسخي فلي زبالك يخي زبلو قالات لكع خمرف او لبي يوقعني نبره بحد وقن دس يبلني بخالو وقن دما اتعباي حفتيك زبلو حتو يساقيني قد مخلت تسخمن هنا نايليت سرح ابسر نبرتلو وان اتي كل نجر تغير اب كشنا كوينا شاي كفلح كله تقلاي كاب دحريت مسيو اداوي امن كوبي ابيرو حيزو زنبره وعي اتناش تو مازا نحصر غزين علم دو زولت كوينو تسمعني صارون ازي كون كم زي نبرو فلت اجن كاب قصري وصايو يلني دمصو እና ቀጥቀጠ أنا دما قوم አይካልኩ እትحبو ስምዒታት ዓብልልኒ ካብታ መዓልቲ ኣጀሚሩ ኣብዛ ቤት እዚኣ ክልተ ዓለም ተፈጢሩ ሓደ ዓለም ሃና ዘለቶ እቲ ንጹህ ብርሃን ዝመልኦ ስድራቤታዊ ህይወት እቲ ካልእ ድማ ኣነን ተኽላይን ጥራይ እንፈልጦ ኣብ ጸላም ሰሓበ ብስርቅን ስጋትን ዝተመልአ ናይ ሚስጥር ፍቕሪ ሕጂ ሃና ክትስሕቅ ከላ ክትሓቅፈኒ ከላ ወይ ድማ ብዛዕባ መጻኣየ ምስተኽላይ ክትነግረን ከላ مريت كتوحطني أتمنى نسيت فلتن حجي ونعي كمتان اشتي نصحت حافتا يا اتريني تخلايا قدميئه كون كله كمتي قدم حياوي سباي كوينو يزغر كن عينتنا ابز رخاوالو غزي استي مستر كم نغودا ينغود نبر اتي خبر نغر غنا تخلاي كنقص علنا مالوت ايو اب موبايل يسدل لي مرقطات حجي مسي اخرخوكيه وي هانا غزي يبلان نبحتن أنا زلنا زولو قالات نيرو هيوتي باقاطامي بأشاخ زملؤو صحفات دما خونو ان خفتكم ان صلاقكم ان تساقوكم ان تحغسكو ابز حلقلاق تشميم الله ابز حلفه سنبت سلسينا ماعد تقميطنا كنبلع خلنا ان اي تخلاي حيزا كما يزبل عدلنيا ينعقا زرخكو كتولو خلا تخلايغن بتحت اولان اجري يرقصني نبره اتناي سقاي سمعيت قلص ايكالكون نحفتينا طلمكو نسبعا دما انافقركو ازي منقد ازي نابي كم زبصح غن ايفلط لوم ليتي اون هانا ساح الله تخلاي دما اب كلاس قوينو صبينا الله لبي بحد وغن بفرح يرعد بحد وغن دما بتسخر كله فقري تندداله اتحلخلاخنا غددا يخدالو اتميشصر دما كم تنسينا عبي يمصالو هانا غنا ايتفلطت ግን ክሳብ ማዓሲዩ እዚ ሰላም ሚስጥር ተሓቢኡ ነበር ኣብ ደገ ዘሎ በረድ ምስቲ ዘሕለ ናይ ዝጥልመት ተደሚሩ ኣካለተይ የንቀጥቀጦን የብረዶን ኣሎ ታሪኽና ግና ኣብ መጀመርቱ እዩ ዘሎ እቲ ኩነታት ካብ ቁጽረይና ወጻይ ይኸድ ከም ዘሎ ምስተርዳኹ ኣብዚ ጸቢብ ቤት ሽወደን እቲ ንጹህ ኣየር እናተወድአ ኣብ ኩንድኡ ድማ ጠርጣርን ስጋትን ዝመልኦ ንፋስ ይነፍስ ኣሎ ኣና ከምቲ ናይ ቀደም ገርሂ ኣይኮነትን شحكوا فليتا ኣለኹ ኢላ ብንጹር ተዛረበት ዓይንታ ግን ካልእ ዛንታ ይነግረና ኣሎ ቅድሚ 3 መዓልቲ ኣብ ክሽነ ኮይና ምሳሕ ከዳሉ ከለኹ ሃና በሃንደበት ካብ ስራሕ
ተመልሰት ኣነን ተኽላይን ኣብቲ ቁርናዕ ኮይና ብሕሽኽሽኽ ንዕልል ነበርና ንሱ ኢደይና ሒዙና ዕለለ ከሎ ድምፁ ብማዕዶ ተሰምዐ ቀልጢፈ ኢደይ ከፈትክዎ እሞ ለቐቅክዎ ልበይ ድማ ክትፍንዳእ ቀረበት ኣታ እንታይ ኢኹም ሕሽኽሽኽ ትብሉ በለት ነቲ ቦርሳ ኣብ ኮፍ መበልያ እናደርበየቶ ዓይንትና መንጎ ክመላለስ ከሎ ነቲ ዝነበረ ናይ ምትእማን ብርሃን ጠፍእ ይመስል ተኽላይ ብተንኮል ስሒቑ ኣይ ብዛዕባ ናይ ሳሮን ትምህርቲ እና ንዛረብ ነርና በላ ሃና ግን ኣይሰሓቐትን ንዓይ ትርር ኢላ ጠመተነትኒ ሳሮን እዚ ሰሙን እዚ ብዙሕ ትቕየር ኣለኺ ዓይነይ ክትርእኒ እኳ ትፈርሕ ኣለኺ ተሓርሽ ነገር ኣሎ ድዩ በለትኒ ገለ ዝተረበሽከ ነገር ኣሎ ድዩ ኢላም ሓተተትኒ እቲ ሕቶ ልክዕ ከም መብረቕ ኣብ ርእሰይ ወረደ ኣይ የለን ሃና ሓፍተይ በልኩዋ ቁሩብ ስራሕ ስለ ዝበዝሓኒ እየ እንኢለ እንዳንቀጥቀጥኩ መለስኩላ ግን ንሳ ከም ዘይተኣምነኒ ካብ ኣጠማምታ ተገንዘብኩ ካብታ መዓልቲ እታ ጀሚሩ ሃና ብዘይ ተጸበናይ ግዜ ካብ ስራሕ ትመጽእ ኣላ ሓደ ግዜ ድማ ኣብ መንጎ ዕላልና ብዛዕባ ጥልመትን ተንኮልን ዛረባ ርእሳት ክትዕለል ትውዕል ትማል ምሸት ኩላትና ሻና ሰተና ከለና ተኽላይ ሓደ ሰብ ካብ ኩሉን ላዕሊ ዝኣምኖ ሰብ እንተጠሊምዎ እንታይ ይስምዖ ይመስለካ በለቱ ተኽላይ ሰንቢዱ ኣይፈልጥን ክኸብድ ይኽእል እዩ ኢሉ አንቃዕራረ እናተንፈሰ ኣነ ግን ጽዋ ሻሂ ሒዘ ዝነበርኩ ኢደይ ከቀጥቅጥ ከሎ ሃናን ኢደይ ትጥምቶ ከም ዝነበረት ኣይሰዋልኩ እቲ ምስጢርና ካብ ትሕቲ ምንጻፍ ወጽዩ ንመላእ ቤት ክወርሶ ጀሚሩ እቲ ዝኸፈ ነገር ግን ተኽላይ ንሱ እቲ ሓደጋ እናርአዮ ከነሱ ክርሕቐኒ ኣይደለየን ኣይትፍርሒ ጥርጣረ ጥራይ ይብለኒ ግን እቲ ንሳ እትገብሮ ዘላ ትዕዝብቲ እቲ ስቕታኣ እቲ ሓደ ግዜ ብንእሽተይ ነገር እትቁጥዐሉ መንገዲ ኩሉ ምልክት ጥርጣረ እዩ ዮም ንግሆ ኣና ክትወፅእ ከላ ሳሮን ሎሚ ድሕሪ ቀትሪ ብሓባር ክንወፅእ ኢና ክነግረኪ ዝደሊ ነገር ኣለኒ ኢላ ከደት እቲ ዘረርባ ልክዕ ከም መጠንቀቕታ እዩ ነይሩ ልበይ ሕጂ ከም ቀደሙ ንላዕሊ ትሃርም ኣላ እንታይ ክትብለኒ እያ እንታይ ኣርያ ክትኸውን ወይስ ተኽላይ ገለ ጌጋ ገይሩ ኣብዛ በረድ ዝመልኣ ከተማ ዝተወከሎም ኣብ ውሽጢ እዛ ምስኪን ትመስል ቤት ዓብዪ ነታጉይ ክፍንዳእ ይጽበሎ ሃና ተጠራጠር ኣላ ኣነ ድማ መንጎ ፍቕርን ጥልመትን ተሓኒቐ ክመውት ቀሪብ ኣለኹ ግን ክሳብ ሕጂ ሓቂ ገና ኣይወፀትን እታ ፀወታ ድማ እናተረረት ይኸይድ ኣሎ ገና ብፀጥታ ተዋሒጣ ኣላ ተኽላይ ካብ ክላሱ ይወፅእ ሃና ድማ ክትመፅእ ሰዓት ጥራይ እዩ ተሪፍዋ እቲ ዝቕፅል ስጉምቲ ናበይ ከም ዝወስደና ግን ኣይንፈልጥን እቲ ኩነታት ሕጂ ካብ ቁፅፅር ወፃኢ ኮይኑ ናብ ሓደ ዘይውዳእ ናይ ስነ ኣእምራዊ ኩናት ተሰጋጊር ኣሎ ሃና ክነግረኪ ዝደሊ ነገር ኣለኒ ዝበለትኒ መዓልቲ ኣብ ሓደ ጋምላ ስታን ዝርከብ ጥንታ ቤት ምግቢ ኢና ተረኺብና እቲ ቦታ ጸላም ዝበለ ንውሽጣዊ ጭንቀተይ መግለጽ ዝኸውን ይመስል ነበር ኣነ ነዊሕ እዋን ንዓይንታ ትጥምት እሞ ሳሮን በለትኒ ድምፃ እናተ ሓላለኽ ኣብዚ ገዛ ገለ እኳ ጓና ዝኾነ ነገር ይስምዓን ኣሎ ተኽላይ ተቐይሩ ንስኽ ድማ ካባይ ትሕቢ ኣለኺ ሓደ ሰብ ኣብ መንጎና ዝኣተወ ይመስለኒ መን ምዃኑ ግን ክፈልጥ ኣይከኣልኩ ልበይ ደው ዝበለት ኮይኑ ተሰማዓኒ እሞ መን ክኸውን ይኽእል ሓፍተይ ምናልባት ብስራሕ ተወጢሩ ይኸውን ኢለ ክከላኸለሉ እኳ እንተፈተንኩ ንሳ ግን ካብ ቦርሳ ሓደ ንእሽተይ ወረቐት ኣውፅአት እቲ ወረቐት ተኽላይ ንዓይ ፀሓፈለይ ግን ዘይሃበኒ ሕሽኽሽኽ ዝመልኦ ገጽሚ እዩ ኣብቲ ናይ ኪዳን ምሕፃብ ክፍሊ ላውንደሪ ወዲቑ ከሎ እያ ረኺባቱ እዚ ግጥሚ እዚ ንመን ከም ዝፀሓፈ ክሓቶ ከለኹ ንዓኺ ኢሉኒ ግን ነቲ ዘፀሓፈ እቲ ስምዒቱን ንዓይ ዝተፀሓፈ ኣይመስልን ንሓደ ካልእ ሰብ ዝተፀሓፈ እዩ ዝመስል በለትኒ ብጥርጣረ ዝተመልኦ ትርኢት ኣነ በቲ ግዜ እቲ ምድሪ ክትክፈት እሞ ክትውሕጠኒ ተመነኹ እቲ ዝገደደ ግን ተኽላይ በቲ ሓደ ወገን ዝያዳ ደፋርና ኮነ ይመጽእ ምህላው እዩ ኣና ኣብ ጥቓና ከላ ኣብ ትሕቲ ጣውላ ኣእዳ ወይ ጭብጠኒ ወይ ድማ ብመሰል ናይ ዋዛ ቃላት ናብቲ ምስጢር ዘመላኽቱ ዘረባታት ይድርቢ እዚ ንዓይ ሳቐየኒ ንሃና ድማ ዝያዳ ይጠራጥር ኣሎ ትማል ምሸት ሃና ክትድቅስ ምስ ከደት ተኽላይ ናብ ክፍለይ መጽኡ ክንዘራረብ ኣለና በልክዎ ብብኽያት
ንሱ ግን ኣይፋል ክንሓብኦ ንኽእል ኢና ንሳ ጠርጣራን በርበርቱ የብላን ኢሉ ኣገደደኒ እቲ ሕልኽላኽ ዝተበኣሰ ግን ሎሚ ንግሆ ነይሩ ሃና ንሞባይለይ ክትጥቀመላ ሓቲታትኒ ኣብቲ ግዜ እቲ ተኽላይ ናፊቐካ ኣለኩ ዝብል መልእኽቲ ሰዲድለይ ንሳ ነቲ ኖቲፊኬሽን ሪኣቶ ክትከውን ከም እትኽእል ይስምዓና ኣሎ ግን ዝተዛረብቶ ነገር የለን ጥራይ ብዝያዳ ስቕ በለት እቲ ስቕታ ካብ ጫውጫውታ ንላዕሊ ድማ ይፍርሐኒ ኣሎ ሕጂ ሰለስቴና ኣብቲ ዓብዪ ናይ መመገቢ ጣውላ ኮፍ ኢልና ሃና ብዘይተለምዶ ኩነታት ብጣዕሚ ሕያዋይ ኮይና ትቐርብ ኣላ ሳሮን ሓፍተይ ንዓኺ ዝሃሰየ ሰብ እንተሃልዩ ንገርኒ ኢኺ ክትብል ከላ ንተኽላይ ትጥምቶ ነበረት ተኽላይ ድማ ብወገን ነቲ ወይን እናሰተየ ወላዲተይ ኣብዚ ስድራ ቤት ምስጢር ክህሉ ኣይኽእልን እዩ ኢሉ ተላገጸ እቲ ኩነታት ልክዕ ከም ሓደ ክፍንዳእ ዝቐረበ ቦምብ ሃና ገለት ትገብር ከም ዘላ ይርድአና ኣሎ ምናልባት ኣብ ሞባይልና ናይ ምክትታል ሶፍትዌር ጽዒና ክትከውን ትኽእል ወይ ድማ ሰላይ ኣትያልና ክትከውን ትኽእል ንሳ ኣይፈለጠት ሙሉእ ብሙሉእ ግን እቲ ክቢ እናፀበበ ይመጽእ ኣሎ ኣነ ድማ መንጎ እዚ እቲ ኣዝዩ ዘፍቅሮ ሰብን ኣይን እታ ኩሉ ህይወታ ዝሃበትን ሓፍተይን ተቐርቂራ ኣሎ ተኽላይ ሎሚ ለይቲ ክንራኸብ ኣለና ኢሉ ናብ ቆፀሮ ምልክት ሃበን ሃና ድማ ሎሚ ለይቲ ኣይድቅስን እየ መጽሓፍ ከንብብ እየ ኢላትኒ እዚ ለይቲ እዚ እቲ ምስጢርና ዝያዳ ዝተሓላለፈሉ እቲ ናይ ጥልመት መርማሪ ድማ ዝያዳ ዝቐርበሉ ለይቲ ክኸውን ኣብዛ በረድ ዝመልኣ ለይቲ ስቶክሆልም ኣብ ውሽጢ ልበይ ዘሎ ሓዊ ንኹሉ ክቃጽሎ ይኽእል ግን ገና እቲ ሓቂ ኣፍ ደገ ኮይኑ ይንኩሕኩሕ ኣሎ ሕጂ ኩነታት ካብቲ ዝነበረሉ ላዕሊ ተቐይሩ እቲ ፍርሕን ጥርጣርን ጥራይ ዝነበረሉ ግዜ ሓሊፉ ናብ ሓደ ዘይርአ ግን ድማ ዝጭበጥ ናይ ስነ ኣእምራዊ ኩናት ተሰጋጊርና ኣለና ርግፀኛ እያ ሃና ትፈልጥ እያ ሽሕኳ ከምዚ ጌርኩም ኢላ ኣዒንተና ተኺላ እንተዘይተዛረበትና እቲ ስቕታን እቲ ምስጢራዊ ምንቅስቓሳታ ካብ ቃላት ላዕሊ ይዛረብና ኣሎ ትማል ምሸት ሓደ ዘደንጹ ነገር ተፈጢሩ ኣብቲ ሸወዳናውያን ማይስክቫል ናይ ምዝንጋዕ ምሸት ኢሎም ጽውዕዎ ግዜ ሰለስቴና ኮፍ ኢልና ፊልም ንዕዘብ ነርና ሃና ብሃንደበት ነቲ ፊልም ደው ኣቢላ ናብ ዓብዪ ኣልበም ስእልታት ስድራ ቤት ክትጥምት ጀመረት ኣንታ ተኽላይ በለት ብዝሕል ድምፂ ሳሮን ካብ መዓልቲ ናብ መዓልቲ ንዓይና መሰለት ትመጽእ ኣላ ኣይመስለካን ሕጂ እውን ንዓይ ኣነ ኩሉ ዝፈትዎ ነገራት ክትፈቱ ጀሚረ እንተላይ ነቲ ኣዝየ ዝፈትዎ ሰብ በለት እቲ ዘረባ ልክዕ ከም ናይ በረድ ዝሑል ማይ እኳ እንተነበረ ኣብ ልዕሊና ክፈስስ ከሎ ግን ኣዝዩ ኣሰሓይታን ቁርብ ነበረ ተኽላይ ክምልስ ኣይከኣልን ኣነ ድማ ትንፋሰይ ተቋረፀ ንሳ ግን ስሒቓ ኣይ ንሕውነትኩም ማለት ኢላ ክትቅፅል ፈተረት ነቲ ሰሓቓ ግን መሪር ነበር እቲ ዝገደ ሕልኽላኽ ሎሚ ንግሆ እዩ ተፈጢሩ ሃና ክትወፅእ ከላ ሞባይላ ኣብ ገዛ ረሲዓታ ከም ዝኸደት ኣምሰለት ኣነ ድማ ተኽላይ ኣብ ገዛ ስለ ዝነበረ ናብ ክፍሉ ኣትየ ብዛዕባ እቲ ሃና ዝበለቶ ክንማየጥ ጀመርና ተኽላይ ብፍርሒ ተዋሒጡ ክንርሕቕ ኣለና ሳሮን ሃና ትፈልጥ እያ ዘላ እናበለ ክጭነቕ ከሎ ኣብታ ጣውላ ዝነበረት ሞባይል ሃና ሪከርድ ድምፂ ምቕዳሓ ትገብር ከም ዝነበረት ኣየስተውዐልኩላ ሃና ፈሊጣ ጥራይ ዘይኮነት በርትዖ እውን ትእክብ ኣላ ግን ስለምንታይ እያ ዘይትዛረብ ስለምንታይ እያ ነቲ ቃንዛ ክተናውሖ ዝመረፀት ተኽላይ ግን ካልእ ሓሳብ ኣሎ ንሱ ሕጂ ናብ ኣዝዩ ሓደገኛ ስጉምቲ ይጥምት ኣሎ ሳሮን ንሳ እንተፈሊጣ ኩሉ ነገር ክጠፍ እዩ ንሽወደን ክንገድፋ ኣለና ካልእ መንገዲ ክንእልሽ ኢና ንሱ ነቲ ሃና ዘለዋ ፍቕሪ ናብ ፍርሒ ተቐይሩ ነቲ ፍርሒ ድማ ናብ ጭካነ ይቕየር ኣሎ ሎሚ ድሕሪ ቀትሪ ሃና ሓደ ዝፀበቕናክዎ ነገር ገይራ ንዓይ ጥራይ ፀዊዓ ናብቲ ጥቓ ባሕሪ ዘሎ መናፈሻ ወሲዳትኒ ኣብኡ ኮይና ሓደ ናይ ወርቂ ሰንሰለት ሃበትኒ ዓይንተይ እናተመልከተት ሳሮን ኣብዚ ዓለም እቲ ዝኸበደ ነገር እንታይ ይመስለኪ ንዓይ እቲ ዝኸበደ ነገር ብኻልእ ሰብ ምጥላም ዘይኮነ በቲ እትኣምኖ ሰብ ምጥላም እዩ በለትኒ እቲ ሰንሰለት ኣብ ክሳደይ ክትኣስረለይ ከላ ኣእዳወይ እናንቀጥቀጠ እቲ ጥልመት ኣብ መንጎና ከም ገደል ተኣገቲሩ ንሳ ትፈልጥ እያ ኣነ ድማ ከም እትፈልጥ ይፈልጥ እየ ግን ክልቴና ነቲ ሓቂ ክነቃልዖ ኣይደለና ተኽላይ ድማ ካብ ርሑቕ ኮይኑ ይዕዘበና ኣሎ ሕጂ እቲ ዛንታና ናብ ሓደ ሓደገኛ መስቀላዊ መንገዲ በፂሑ ሃና ክሳብ መዓስ እዩ ነዚ ስቃይ እዚ ክትዕገሶ
تخلاك أنت يخجبر يحسب له أنا دمانتي أمانقونا زلبت المس رسحت كسادي التي هنا ذا أسرته ناي ورق سلسلة تحاني قال له أبزنا شود النوح ليتي سلستين أو حدا بيت علنا نفس وكف ميستر علنا نفس وكفنا دمانا نحنا نتأمت علنا تي زغتصل سقمتي ناي منكم خوز قوان قن أي فلدن أتعي الله قن يغتصل له أتي ورق سلسلة أبو كسادي كم استحاز كله مقوح وين يسمعن نفس وكف جزي أب مسيات كتمت كله تبرهن ناي ورقي نتي أوشت أي زلو سلام تلمت زك ألو أي مسلني هنا تفلت يا جن تسقطا أكاب زخونة أوجعتان لعلي نوح المريرين يخون له تمال مشت تخلينا بكفلي بحقوق مسيو قصو بجعنك أتبالاشيو صارون إذا سبيتي قال نقر تعلم الله بلني بحشوش تناي تمالك أرد عدم سيري أيال له كل نقر سمعتها جنس لمن تحسق تبل كم زلا أيردان سلمتاي يا بوليس يتوعت ويكاب جزا يتوقعتنا عدما أنا دما بفرحنا قطقطكو نالبات كنا تفكرك سلات لا تخون بالكو نسجن مرير سحاق أي فال زينا يفغري سقطا يكون زينا حنا مفداي سقطاي أنا ما أدي كورسي كوينا سلسة تكيت ناي بابور أبصات نعربي نبتي ناي شودن سميناو شودن كورونا زلو ناي برد هوتيل كنكد نا سلسينا جن كنا جزي خنحلفينا بلتنا نعينا تمتت دما صارون حفتي أو سلام كركيونا كل نجر دما أو كودا يبلت كل نجر أو كودا يكتب الكلا أنت يا مالت أيام تمسر ناختك العديا ويس كال إذا قاد نجر كتجبر تخليفت ما قدي خنكير كم زي بلنا يمتلي نيرو جن نهان أيفال ممكن ملاي نخلن مهنياتو أيفال موال مالت نزحت نحنا تلمتنا نفلت إنا كم مبالي حجا مونغو كلتق أيدي تتحيزنا لنا حد وجن هالناس زرق حتى نايحون ناس درابيت متصاودع بخال وجن دما أتس مونغونا نتخلاي مونغوين تخلاي نزلنا يتألمت فاري أبتجاز أزول خناتات حجة أزجي خبيري هنا بزيت تلمدو خناتات نتخلاي كتكتاقت كناخنو جميرا الله تيز فوتو مجيوت سرحلو خداون تتدالو لو جنا عين تامس عين تو عير رخبان نعيد مالك أخام حنت نصحت جرأة تحزن زيد ما أتيز عبي سقاي صريفاتنا ويجريفاتنا تتخون مقالل لنا نيرو لو مدي حرقة رين تخلاي أب صندق بالكوني كوين شجارة كمرخ كله رخب ومو صارون بلني بتحت تمسي نهانا حد النجار كنجبر علنا قدمي نساسو قمتو مساعدة نحنا قدمنا هنوص علنا كنهدم علنا نابي بالكوب دنقاز كفتي كما حفتيها كهدم كابزا كل ذهابة نسب نسحفت غيكون نتحجي بلني بعقاز حجي صلايتنا يا أب ساعتتي هنا أفدق اتسندق دو إلا تسمع كم زنبرت أستوعلكو نخندي جزد دو كم زولت جن أيفلتكو تراي كلش إلا تأمت تنامو اتي بالي شانتهم عدالو صباح نوكو إنا نبقس إلا بزي سمعيتنا وشتأتوت حجي ليت خوين قالو أبدي تصبيب كفلي خوين نتي برد كودق عزب قالو تخلاي أب تغايل جن ملأختي سديد اللي لوم ليتي كنهدم إنا تدالوي أنا دماغ عرات عباي كوينا سبال معزو كفلا قرب كفت إلو اتناي كوريدر مورات دماغ أمونغونا كم كأيح مسمر تغتير آلو اتي منقدي السمين ناي عرق دي ويس ناي موداتا سنبتا تخلايك بحق لك هدم ديدا لالو ويس نعيون كتألمني هانا خابتناي برد هوتيل انتا يا عدالات لنا اتحلق لك حجينا بترزو بزيح نفس وكف تنفاسنا بترطاره توطيرو አሎ እቲ ባቡር ጽባሕ ክነቀልዩ ግን መን ካባና እዩ በሰላም ክምለስ እቲ ምስጥርና ካብ ምስጥርነት ሓሊፉና ናይ ህይወት ሞትን ቃርስም ተቀየረ አሎ እቲ ናይ ባቡር መንገዲ ነዊሕና አሰልካይን እንኳን ተነበረ ሰለሰና በሓደ ቁርናዕ ተቀሚጥና ንሕድሕና አይነ ጠማመትን ነርና አና በመስኮት ሒዛነት ጻዕዳ በረት ጥምት ተቀላይ በመዋይሉ ስመዋይሉ ይጻወት አነ ድማ ልበይ ክትመውት እና በረት ዘመንገዲ አይ ወዳ እንዲዩ ኢለ የንጸርጸር ናብቲ ናይ በረድ ሆቴል አይስ ሆቴል ምስ በጽሕና እቲ ዝሑል አየር ንገጸይ ሰንደወሞ ሃና ሓደ ዓቢ ክፍሊ ጥራያ ተኻርያ ሰለስቴና በሓባርና ክንሓድር በለት ከምቲ ቀደም ቆልዑ ከለና ሓቢርና እንደቁሶ ዝነበርና በለትኒ ንዓይ ጥራይ እናጠመተት
مشات كل نجار كبر استسرح خفلي اتنين مودة هدرة تجمرة هنا نتورك سنسلت كاكساري كتفوت حجمرت أنا سنبيدة سلام انتهي حفت سأنا حفتي بالقوة نسا بزح اللمسي إذا سنسلت زي نأمناتي يزخون نعخي أي متنكن نبالتني كاتسيلانا تغلاي قلس إلا تغلاي نسارون كاب تفكران لعلي نعك تألمني دليخة نسارون دما تغلاي كاب تفكريو نلعلي حفتخ تسعر دليخي فقري يكون نزي حمامي بلد تغلاي خلا خلفتان أنا تقاقيخي أنا إلو زرقو قصل مسبلة سقبل إلى قارتوت كل سمعي اتي قرصا اتي ملختي اتي يابح تحت أولاد نبر مستر كل بصحي نابزي مصخكم دما حاله ነገር كنغركم كبورصا انا يفتح ورقه توصات تخلاي نحسا حرائخه مسارون كتكيت تخليخ نعق دما سارون لتحفت خيز نبرتها نالو مويتا كابلومي جميركم ننحددكم تواهبكم الله انا خبكي جمر حفتي حجخي غربه للي بركوا مساجن كابتي برس تسرح عراتن سأتمو يارتا زبهال نجار أبز يلا تلمت موداتو تصمباي حجي سلسينا أبز تيزوحل كفلي علنا قن نفس وكفنا ببيننا إنا زلنا أنا بورصة حيزا كافتي كفلي وزات أبتناي كورونا رير برد نبينا قد كيد كلا كمسكوت بمسكوت يريان يره تقلاينا بايك مس فتنا صليت رأي تسمعني اتنعوز نبرن فقي هانا مسوصات بو برد كوينو قزقز تغلاينا عكتمت نخلو اب عيني اتا تصلم كوا حفصي طرايات تراين نسو دما نعكري نخلو اتستفو ترغم زلو هيوتو طراي ذكر اتي بتلمس تسرقه فقري موداتو اتزفرحنا يصمو اخون هانا ناب ستوكهولم مستمرست هيوتا دما بزي نحنا قتقصل وسنت انت خلاين جن ابتي زحل كتمانا نحدحنا نتطلالنا تزفصمنا جبن كمبرد نخابدنا ترفنا فقري تسعيرو تلمت دما كل برعو تسخبر سقاي كاب غزا موصا اي نبر تي زعابي سقاي سي مستي تسلم كاي سب تشعقش تعشيك كان كتنبر مقدادي كبرات تغاتلتي إذا تاريخ زيا أب هيوتنا كنقورم زقولو كبر تحتاتاتن سعبيناتهم يتملكت نعقم كم يتسمعتكم صارنا تسقبروا تتلمت كتقرمهم مقالت دو نايها الناس وقم تخمي تريوه بسقطام صبايا قبودي ويس كالتفا كتزارب نيروا تخلايك أمونغ خلت أحد كوينو أسيز قورو زلو عنوات زورد سبعي انت عانت فريكو بو ناي فقر سميت نحنا كعورو نحلنا كعورو كله صعبين عمتات تذكر مرق عن ذاك خوني رأيتكم أكو من تكافلوني